Alors, عاود أعطيني la définition. ما معناتها x ينتمي ل f moins 1b. Ça veut dire quoi? f ل x ينتمي ل b. Voilà, معناتها f de x لاش ينتمي؟ البي. للبي. طيب هنا راه عندي جي، دوك نردها هنا جي دو اكس لا ميم شوز، هنا نردها جي موان 1 دو بي. صحيح. دوك البي تاعي هو هذا. طيب دوك واسمو يولي لي؟ يولي لي جي دو اكس ينتمي ل 1 3 لا ميم شوز هو اكس ينتمي جي موان 1 دو 1 3. باش نلقى هذا خاصني نقلع منه. دونك نبديه دروك سي لو كونترير تاع قبايل. قبايل كنت ندير اكس في مجال نلقى جي دو اكس في مجال. دروك لا ندي جي دو اكس في مجال وخاصني نلقى الاكس في المجال تاعها. اسكو فواي لا ديفيرونس؟ ماشي الانترفال شغل مقلوب نورمالمون 1 شغل محلول من جهة 1 ومبلع من جهة 3. غادي نشوف. فوالا دوك محلول في الان ومبلع في 3. طيب دوك محلول في الان ومبلع في 3. طيب دوك محلول في الان ومبلع في 3. Très bien. Donc, كيفاش نجبد الاكس؟ جو ديمار دو جي دو اكس. دونك نديماري من جي دو اكس appartenant à 1 3. Donc هذه ça veut dire quoi؟ جي دو اكس محصورة بين 1 و 3. فوالا معناتها جي دو اكس محصورة بين 1 كيش داير هنا؟ اسكو انفيريور ايكال؟ انفيريور ستريكتومون. فوالا باسكو هنا اوفر وهنا ايكال. انفيريور ايكال باسكو فيرم. طيب دونك نعاود جي دو اكس بلا فالور تاعها اكسبونونسيال اكس بلس 2 محصور بين الواحد وثلاثة. هنا كيفاش نجبد الاكس؟ نضرب الان. كيفاش؟ الان نوعي. ندخلو اللوغ. نضرب في الان ان دي دو كوتي. دونك واش تجيني؟ دونك تجيني هنا الان 1 محصور بين الان اكس بو تروح تبقى لي اكس بلس 2 وبين الان 3. طيب دونك هنا كمل لي البلاص. دونك هنا من بعد واش ندير باش نجبد اكس؟ نقص. فوالا دونك الان 1 سي 0 دونك يجيني 0 موان 2 محصور بين الاكس محصور هنا اوفر موان 2 بلس الان 3. دونك محصور بين اكس محصور بين الان 3 موان 2 باسكو هنا نقص 2 هنا نقص 2 هنا نقص 2. اسكو تو الموند داكور؟ وي. طيب اي دونك اكس لاي مجال ينتمي موان 2 moins 2 ouvert et log 3 moins 2 ferme. Est-ce que tout le monde est d'accord? Oui. Et donc, هذا g moins 1 de 1, 3, il est égal à quoi? ناقص 2 الان 3 ناقص. Voilà, donc le majeur moins 2 et ln 3 moins 2. Est-ce que tout le monde est d'accord? Oui ou non? Oui. Très bien. Alors ça, كي تكون عندي جي سهله دوك واش من ندير؟ كيقولوا لي كالكولي جي موان 1 دو كالكو شوز ندير جي دو اكس في هذاك الانترفال ونجبد لو اكس. هذاك الانترفال اللي لقيته هو جي موان 1 دو 1 3 باغ صحيح. دونك هذه سي لا ميثود سامبل مي لو بروبليم سي كوا؟ دونك نفا افاسي هذه دونك نعاودو نمدو ان غراف. طيب كون نعطيكم مثلا هذه دونك نعطيكم هذه لا فونكسيون. Donc elle fait ça, on va faire ça, on va faire ça.
صحيح ونديو المجال هذا نديو المجال مثلا المجال هذا donc هذا نسميوها A وهذا نسميوها B. Si on vous demande de calculer donc هذه la fonction نسميوها G. نقول لكم احسبوا لي G moins 1 de AB. Donc هنا ça serait quoi? Une ligne. Donc هما كاع لي زيكس بحيث G de X يكون محصور بين كوا وكوا. حاول بي. أو البي. A ou B. صحيح. Donc هنا qu'est-ce que vous remarquez? Donc vous devez prendre مثلا donc خاصكم ديروا هكذا. صحيح. donc كاع لي زيكس هادو اللي عندهم قيم بين A و B صحيح. بصح ما كاينش غير هذا المجال كاين ثاني هذا المجال باسكو عنده قيم بين A و B. باسكو راكم متبعيني. وي. كاين عاود هذا المجال صحيح. دونك هنا كاين بالك بزاف باسكو هنا ما على باليش لا فونكسيون كيس كال فا فيها ابخي صحيح. دونك هنا هذيك لا ميثود تاع الحسب ما تخرجكمش باسكو عندكم تشغل لي زانترفال بزاف باسكو راكم معايا. دونك سا فو با دير بلي سي توجور بوسيبل دو تروفي سا. دونك حنا عطيناكم دي فونكسيون ساهلين باش تشوفوا كومون سا مارش مي في لا رياليتي ça peut être très difficile voire impossible de trouver هاد G moins 1 de A صحيح باسكو ينجموا يكونوا عندي عدد غير منتهي من المجالات. Est-ce que c'est clair ou pas? Oui. Très bien. Alors, on va passer à une autre question. Donc, Pratschalia, on a H-1 de 0. Alors, donc, c'est de la faire. Donc, H, c'est quoi? Il y a 1 moins X carré. Ouais, donc, H. On va تروح من E vers F qui a X associe 1 moins X carré base. On nous demande de calculer H moins 1 de 0. Allez. Non, H moins 1 de 0. Alors, c'est quoi H moins 1 de 0? Donc, non, ça veut dire quoi? X appartient à H moins 1 de. Ça veut dire quoi? H de X égale à 0. Voilà. Maintenant, H de X appartient à B. Donc, X appartient à H moins 1 de 0. Maintenant, H de X appartient à 0. Là, H de X égale à 0. 0. Donc, on peut H de X égale à 0. Je trouve X ou R. Donc, si je mets H de X égale à 0, ça veut dire quoi? Racine de 1 moins X au carré égale 0. Voilà. Donc, ça veut dire que racine de 1 moins X carré égale à 0. Donc, dire le juge au carré, ça veut dire que 1 moins X au carré égale à 0. Ça veut dire que X au carré égale à 1. Et donc, X égale à quoi? 1 ou X égale à 1. Voilà, ou X égale à moins 1. Et donc, H moins 1 de 0, c'est quoi? C'est quoi H moins 1 de 0? Moins 1 et 1. Voilà, donc il y a une مجموعة ناقص واحد. Est-ce que c'est clair pour tout le monde? Oui. Très bien. Est-ce qu'il y a des questions sur cet exercice? Pas de questions? Non. Très bien. Donc on passe à la prochaine question. On va effacer ça. Donc, prochaine question, les fonctions f, g et h sont-elles injectives, surjectives et bijectives? Vous avez déjà déterminé dans chaque cas
E et F pour que F, G et H soient bijectifs. Donc, on va les faire 3 ou 4 en même temps. Donc, je vais est-ce que injectif? Il a marqué injectif, modifier E ou F, باش تكون injectif. La même chose pour surjectif et bijectif. Donc, on va commencer par la définition. Donc, même F injectif. Alors, ça veut dire quoi F injectif? On l'a fait en cours. Ça veut dire que chaque image a son antécédent. Là, c'est surjectif. Injectif, معناتها كيسدي زوج عناصر مختلفة. Donc, quel que soit x1, x2 dans E. Alors, زوج عناصر مختلفة الصور تاعهم يكونوا مختلفين. F كيسدي x1 مختلفة على x2. F de x1 تكون مختلفة على F de x2. طيب ونديروا الديسان donc تشوفوها غاية في الديسان. donc on va dire que هذا سي E وهذا سي F. طيب كي تكون عندك زوج قيم مختلفة ما يقدوش يروحوا ما يكونش عندهم نفس الصورة. طيب هذه هي انجكتيف. طيب دونك امبوسيبل زوج قيم مختلفة تكون عندهم نفس الصورة. اسكو سي كلا او با؟ ماشي سي كما نقولوا f de x1 égale f de x2 implique x1 égale x2. فوالا دونك حنا في لا رياليتي علاش نخدموا بهذه؟ هذه سي كوا اف دو اكس 1 ايكال اف دو اكس 2 implique x1 égale à x2. هذه سي كوا بارابور ا هذه؟ La négation. لا La contraposée. فوالا سي لا كونترابوزي. وحنا واش قلنا لا كونترابوزي اللي توجور ايكيفالونت لهذه. صافي كي تكون هذه صحيحه هذه صحيحه تكون هذه خاطئه هذه خاطئه. دونك عليها في ليزيكزارسيس هذه سي لا فري ديفينيسيون تاع انجكتيف. في ليزيكزارسيس يخدموا بلا كونترابوزي باسكو تجيهم ساهله على هذه. اسكو سي كلا ou pas؟ Oui. Très bien. Donc je répète, injective معناتها كيسدي زوج عناصر مختلفة مستحيل يكون عندهم نفس الصورة. صحيح؟ دونك نشوفوا لابليكاسيون تاعنا اللي هي F. دونك حنا واش عطاونا F. دونك عطاونا E égale F égale R. وقالوا لنا F من E ل F qui a x s'associe x au carré plus 1. Alors, est-ce que elle est injective ou pas? Alors, d'après vous, est-ce qu'elle est injective? Non. Alors, Parce que quand on dit une valeur, là, elle est injective. comment? Parce que نقدروا نديوها Ah, c'est valeur que- négative. ناقص واحد. دونك نديرو ناقص واحد والواحد. نديروا نفس الصورة. Attends, ouais, F attends, دو أيوة. ناقص واحد شحال جات؟ Deux. دو. واحد F دو واحد شحال؟ دو دو. دونك راكم تشوفوا زوج قيم مختلفة عندهم نفس الصورة. الصورة. دونك هذه F elle est comment؟ c'est injecté. Injective. Voilà. Oui. Donc F n'est pas injecté. Ça y est. À l'âge, car F-1, par exemple, est égal à F2. Égal à. Est-ce que c'est clair ou pas? Il suffit نختاروا deux antécédents ونشوفوا لا عندهم la même image هذا كان. Voilà, هذا ما كان. Donc ça veut dire qu'elle n'est pas injectée. Imaginez que, alors, toujours, je dis comme la prochaine question, il vous dit qu'il faut injecter. Ça y est. Donc, imaginez que
Donc, هنا كيفاش تردها انجكتيف؟ تقلع الكاري. ندي غير الار بلس. لا ما عندكش دروا توشي هذه اكس او كاري بلس 1 توجور تخليها. دونك واش تقلع؟ الار بلس لا ار من الاو نقلعوا الار موان. فوالا دونك يا تقلع هذه ناقص يا تقلع هذه زائد. تخلي غير وحده فيهم، يا تخلي الان يا تخلي الموان. بس عندك لو ميم بروبليم ثاني بوغ باغ اكزومبل موان 2 اي 2 ما يروحوا ل 5. دونك يا Ça تقلع me الموان suffit. 2 يا تقلع 2. اش راكم معايا؟ تقلع كاع الأغموان. فوالا دونك يا تقلع الار بلس يا تقلع الار موان. سي كلا ou pas? Oui ou non? Oui, oui. صح. alors ايماجيني ما بانناش حنا هذا الكونتر اكزومبل. كيفاش تجبد لو كونتر اكزومبل؟ دونك توجور تسيت برهن هذه لا كونترابوزي. دونك تسيت برهن لا كونترابوزي. الا خرجت لك صافي كان انجكتيف. لا صرات ان بروبليم في لا ديمونستراسيون هو اللي غادي يعطيك لو كونتر اكزومبل. دونك حنا نديمار توجور منه. دونك نديرو اف دو اكس 1 est égal à f de x2 ونمونطريو بلي x1 égal à x2. Donc هذه f de x1 égal à f de x2 ça me donne quoi? f de x هو x carré plus 1. Donc ça me donne quoi? x1 au carré plus 1 Voilà. égale x2 au carré. égal à x2 au carré plus 1. ومن بعد اش يصرى؟ الان مع الان هذا يروح. Donc واش تبقى لي x1 au carré égal x2 au carré. Est-ce que ça veut dire que x1 égal à x2? Non. Pas forcément. Donc, واش نجيبو هذه نجيبوها منه. Donc, تولي لي x1 au carré moins x2 au carré égal à 0. من بعد هذا جداء شهير. Donc, هذا واش يجي؟ x1 plus x2 fois x1 moins x2. Voilà, donc يجي x1 moins x2 fois x1 plus x2 égal à 0. Alors, كي تكون عندك a في b يساوي صفر ما معناتها؟ Ah, tu sais, الأولى oui. تساوي. معناتها a تساوي صفر زين أو أو B. b تساوي صفر. Donc, ça va me donner quoi? x1 Donc, ça va me égale donner x1 égale à x2 هذه اللي بغيت نحوس عليها. Ou x1 égale x2. Ou x1 égale à moins x2. دوك خرجت لي غير هذه وحدها معناتها لي انجكتيف. البروبليم خرجت لي معاها هذه. Donc elle n'est pas injective. فوالا دونك هذه اللي فا مو دوني لو كونتر اكزومبل. راه تقول لي باللي كي تكون اف دو اكس 1 ايكال اكس اف دو اكس 2 معناتها تنجم تكون عندي هذا. دونك هذه اللي تعطيني كونتر اكزومبل. دونك هنا ندي 1 موان 1 ولا ندي 2 موان 2 ولا ندي 3 موان 3 صحيح. هي اللي خدمت بها لو كونتر اكزومبل. باش تكون انجكتيف خاص تخرج لي غير هذه وحدها. دونك هذه الفو ليليميني. كومون جو ليليمين هذه؟ un exemple. فوالا دونك باش نإليمينيها خاصني جامي يكون عندي x1 ايكال موان x2. دونك هذيك الاف اللي كانت تروح من او لاف كي ا x اسوسي x au carré plus 1 باش تكون انجكتيف كاسكو جو دوا فير؟ On doit supprimer Voilà, on doit supprimer يا لي بوزيتيف يا لي نيجاتيف. اسكو راك معايا ولا لا؟ باسكو انا عندي ال 1 والموان 1 يروحوا لو ميم بوان، 2 والموان 2 يروحوا لو ميم بوان، 3 moins 3 يروحوا لو ميم بوان. دونك soit je supprime moins 1 moins 2 moins 3 soit je supprime 1 2 3 صحيح. Donc le E comment je dois le prendre؟ R plus Voilà, donc soit je le prends R+, soit je le prends R-. R moins. Ouais. Oui. Est-ce que c'est clair pour tout le monde? Oui.
Donc, je en même temps la troisième ou la quatrième question. Parce que la quatrième, on a déterminé dans chaque cas E et F pour que F soit injective et surjective. Donc, F qui n'est pas injective. Donc, هذه القاعدة عقلوا عليها. Qui une fonction ما تكونش injective, كيفاش تردها injective. Donc, واش ندير؟ نقصوا من نزيدوا فيها. مجموعة التعريف. ماشي مجموعة التعريف. donc تنقص في مجموعة البدء. صحيح في لونسومبل دو اش قال لك؟ ديبار. صحيح تصغر الاو. الاف خاطيها كاع انجيكتيف. صحيح مجموعة الوصول كاع ما توشيش فيهم. الآف. صحيح توشي في مجموعة البدء اللي هي او. اسكو سي كلا او با؟ وي. صحيح دونك عقلوا باللي انجيكتيف تصغر مجموعة البدء او. صحيح كي يكون عندك زوج عناصر يروحوا لنفس الصورة تقلع واحدة فيهم. صحيح تخلي لكم. اسكو سي كلا او با؟ Oui ou non? Oui. Très bien. Alors نروحوا لنا deuxième question. Alors هنا ثاني هذه ملاحظة injectif خاطيها les fonctions les applications. يجب تكون كاينة une fonction injective ou une application injective. Donc il n'y a pas de problème. Alors نروحوا نشوفوا G. Est-ce que G est injective ou là? Donc G عندي exponentielle x plus 2. On va effacer. Donc G, on va من E F à x associé exponentielle x plus 2. Est-ce que G est injectif? Donc, ما على بالناش واش نروحوا نديروا f de x1 égale f de x2 وخاصنا نلقاو x1 égale x2. خدموا توجور قلنا بلا contraposé. هنا G. Donc, ça me donne quoi? Expo x1 plus 2 Voilà, égale. donc ça me donne expo x1 plus 2 égale expo x2 plus 2. Donc, هنا واش ندير؟ الآن ترجع إكس. فوالا دوك ندخل عليها الآلان. Donc, هنا آلان expo x1 plus 2 ça va me donner x1 plus 2 وهنا آلان expo x plus 2 ça me donne x2 plus 2. من بعد واش ندير؟ supprimer 2 maintenant و 2 maintenant. Et donc ça me donne quoi? Ça me donne x1 égale à x2. Donc قلعت من جي x1 égale جي x2 ولقيت x1 égale x2. Ça veut dire quoi? Injectif. Ça veut dire que G est injectif. Donc on a un injectif pour tout E, pour tout F, donc ce n'est pas la peine de s'agir. Donc il n'y a pas E égale à. Est-ce que c'est clair pour tout le monde? Oui. Très bien. Donc je passe à la troisième. Donc il y a H. Il y a 1 moins X au carré. H de E vers F, qui a X associe 1 moins X carré. Voilà. Alors, qui va se dire parce que je suis injectif ou là? Je suis H de x1 égale. Okay. Voilà, égale H de x2. Donc, ça veut dire que 1 moins x1 au carré égale à 1 moins x2 au carré. بعد واش ندير؟ على راسي ندير زوج au carré باش ندير على راسي. Donc تجيني 1 moins x1 au carré égale à 1 moins x2 au carré. Et donc ça me donne quoi? x1 au carré est égal à x2 au carré. x1. Donc هذه نجيبها منها. واش تجيني x1 au carré moins x2 au carré. Égal à 0. هذا 1 يجي منها est égal à
0. Donc, واش تجيني؟ دونك تجيني x1 plus. Donc, comment تعاقب باين؟ Fois x1 moins x2 égale à 0. Donc, ça, on me donne quoi? كما الأولى كما سألت. Voilà, كيما الأولى. Donc, ça تعطيني x1 égale moins x2. Ou là, x1 égale à x2. Donc, qu'est-ce qui pose problème? هو هذه. Donc, donc est-ce qu'elle est injective? Non. Non. Alors, donc, je vais dire un contre-exemple. La même chose, on dit مثلا le moins 1 ou le 1. Donc, h de moins 1 est égal à h de 1 est égal à quoi? 0. 0. Donc, هادو le 1 moins 1, ils sont différents, ils ont la même image, donc elle n'est pas injective. Alors, qui va ردها injective? نختاروا عاود كيف. Voilà. بليس ولا مو. Donc, باش تكون نقصوا h مجموعة البدل injective. تاعهم. واش من اللي نصغروا؟ البدل هذه. واش من نديروه؟ بليس ولا مو. فوالا دونك نديروه مثلا Est-ce que c'est clair pour tout le monde? Oui. Très bien. Donc maintenant, donc on efface tout ça. Et on passe à la prochaine question. Donc la prochaine question, les fonctions sont-elles surjectives? Alors, surjective, ça veut dire quoi? Donc, f surjective. ما معناتها؟ معناتها مهما يكون y في مجموعة الوصول عنده على الأقل سابقة في مجموعة البدل. ما معناتها هذه؟ كون نديرو ان شيما نقولو ها هو دا او ها هو دا اف. مثلا هاد الاكس ها هو دي الصورة تاعها، هذا هو دا الصورة تاعها. مستحيل تلقى عنصر في الاف ما عندهش السابقة. سابقة تاعه. دونك اي عنصر مجموعة الوصول بالسيف يكون عندها على الاقل سابقة، معليش يكون عندها زوج. كما باغ هذا معليش يكون عندها زوج. دون سو كان ني با انجيكتيف. صحيح؟ بصح هذه سورجيكتيف. صحيح؟ دونك ما كاش علاقة بين انجيكتيف و سورجيكتيف. دونك مسموح لكل عنصر يكون عنده زوج سوابق ولا مام 3 سوابق. صحيح؟ بصح ما خاصش يكون ما عنده والو. واش راكم معايا؟ وي. دونك انجيكتيف ما خاصش زوج تاع لي زيكس يكون عندهم نفس الصورة، وسورجيكتيف ما خاصش يكون عنصر من اف ما عندهش سابق، عنده الدروا يكون فيه. دونك خاص سورجيكتيف خاص اي عنصر من اف يكون عنده على الاقل سابقة او اكثر. انجيكتيف يكون عنده على الاكثر وحده. سورجيكتيف يكون عنده على الاقل وحده. اسكو سي كلا او با؟ تسمى الاف والاش سوبجيكتيف. نشوفوهم دونك حنا نشوفوا لا ديفينيسيون. اسكو لا ديفينيسيون اي كلير؟ وي. خايب. دونك نروحوا نشوفوا الاف تاعي. دونك انا عندي اف من او اف qui a x associe x au carré plus 1. Alors كيفاش نعرف اسكو اف اسكو لي سورجيكتيف ou pas؟ دونك كاين دو ميثود. صحيح؟ لا ميثود الاولى طبق التعريف هذا، دونك تدي y في الاف وتحوس على الاكس تاعها. ولا ميثود الزوجة تستعملها انت وغيرك جو في دوني ابخي. صحيح؟ دونك نبديو بلا ميثود الاولى. دونك لا ميثود الاولى خاصك تطبق التعريف، خاصك تبرهن بلي كيل كو سوا y دون اف il existe un x dans E tel que y égale à f de x. Donc مهما يكون y مجموعة الوصول يوجد على الأقل سابقة اللي هي x. donc هذه كيفاش تخدمها؟
وكيفاش دير باش تطبق هذا التعريف؟ دونك دير y ايكال اف دو اكس وخاصك تجبد باسكو خاصك تمونطري بلي يوجد اكس، دونك خاصك تجبد هذا الاكس بدلاله الايكغيك. دونك حنا واش قلنا كنا نهضروا على كيلكو سوا اكزيست، دونك كي تكون عندك مهما يكن يوجد معناتها اشاك فوا يتبدل اكس اشاك فوا يتبدل الايكغيك يتبدل معاه الاكس، لكل ايكغيك يوجد اكس. اكس هذا الاكس تلقاه بدلاله الايكغيك. اسكو راكم معايا؟ تري بيان. دونك هنا تبدي ب y قال اف اكس واش تعطيك معناتها y يساوي اكس كاري زائد واحد. دونك خاصك تجبد الاكس بدلاله الايكغيك واش تخرج لك؟ دونك تخرج لك اكس كاري يساوي y ناقص واحد معناتها اكس يساوي زائد او ناقص جذر y ناقص واحد. واحد ناقص إيكغيك. دونك عندك زوج ماشي عندك غير واحد. المشكله هنا سي كوا اسكو باسكو هنا عندي هنا شوفوا مليح هنا عندي كيلكو سوا y اسكو مهما يكن y صحيح اسكو مهما يكن y هنا اعطيني لما دائما موجود. وي. فهموا مليح نو نعم. تكون عندي كيلكو سوا y باسكو اللي داخل لاغاسين ما يقدش يكون دايما ما يقدش يكون واو. نيجاتيف. كون ندي مثلا الاي يساوي صفر اسكو الاكس موجود؟ نو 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 ما كاش. صحيح شكون إيكغيك سوبيريور ا 1. فوالا. ستريكت. دونك ماشي كاع لي زيكراك عندهم الاكس تاعهم، دونك ماشي كاع لي زيكراك عندهم صابر. اي ça veut dire quoi؟ ça veut dire que f est comment؟ نو Elle سي n'est pas surjective. voilà il n'est pas علاش؟ باسكو كاين لي زيكراك اللي ما عندهمش الاكس تاعهم. alors هنا السؤال كيفاش هاد الاف كيفاش نردها سورجيكتيف؟ دونك هذه يعني نو سورجيكتيف. كيفاش نردها سورجيكتيف؟ نديرو النجمة Modifier Voilà. F. نبدلو هذا البروبليم سيتي كوا؟ سيتي همادو لا. هاودا نعاودو نتراسيو هاودا الاو هاودا الاف. طيب شكون هما لي زيكراك اللي ما عندهمش الاكس تاعهم؟ يقدر زيرو شكون هما لي زيكراك 0, اللي ما عندهمش moins 1, moins 2. يكون الإكس؟ اقل من الزيكراك واحد اللي تنتمي الى اي مجال. Clairement. ناقص من النهاية. موان انفيني موان زيرو. وانا فيني انفيني 1 0. حتى شحال؟ 0. لا ماشي زيرو حتى الان. بصح الان كيفاش داير؟ داخل داخل ولا ما داخلش؟ ماشي داخل. بصح 0 ما عطيناش X. و زيرو راه داخل في هذا المجال. ميت. طيب دونك كاع لي زيكراك اللي راهم هنا طيب دونك هذا نقولوا سي موان انفيني وهذا ان بلس انفيني. دونك اللي راهم هنا اسكو عندهم لي زيكس ولا ما عندهمش؟ عندهم دونك عندهم. واللي راهم هنا ما عندهمش. ما عندهمش. دونك باش نردها نحاول. سوبجيكتيف واش خاصني ندير؟ الفاصل تاع Supprimer ou moins l'infini 1. فوالا دونك هذه خاصني نقلع. دونك صافي دير كوا؟ دونك باش تكون اف سوبجيكتيف خصها تكون خاصني الاف ندير واحد ليس مش فيني. اسكو راكم معايا؟ وي دونك هذه قاعده عقلوا عليها. باش نرد ابليكاسيون انجيكتيف واش درت؟ Modifier dans le E. صغرنا الاو وباش ردينا اف سوبجيكتيف صغرنا F. اف. صحيح. دونك عقلوا على هذه بلي انجيكتيف تمشى مع مجال البدء وسوبجيكتيف تمشى مع مجال الوصول. باش تردها دونك هذه قاعده تبداو تخدموا بها في كاع التمارين. صحيح. دونك يقول يعطيكم تمرين يقول لك ردوها انجيكتيف واش ندير؟ تصغر مجال البدء
وكي يقول لك ردها سوجيكتيف واش دير تصغر مجال ورو وصف. الآن. طيب اسكو سي كلا ou pas؟ وي Donc, c'était la première méthode. Inch'Allah, la prochaine fois. Donc, normalement, la prochaine séance, Inch'Allah, on va en présentiel, c'est ça? Oui. Oui. Très bien. Donc, Inch'Allah, la prochaine séance, on va faire la deuxième méthode qui va se traiter sur G. Si je vais l'enregistrement. Ouais, غادي نديرها فيها وصلكم اللي هذيك تاع يوتيوب. واو وصلنا. طيب. Donc, faites 2 jours, Inch'Allah, je vais la mettre parce que ça prend un peu de temps pour je télécharge. Ouais. Donc, est-ce qu'il y a des questions sur ce qu'on a fait? C'est bon, pas de questions? Non. Très bien. Donc, s'il n'y a pas de questions, on va s'arrêter ici. Donc, on se retrouve, Inch'Allah, en présentiel la semaine prochaine. Monsieur, les exercices, les par 6 ou 7 fans. Malhum. pour nous. On va dire la prochaine séance. Ouais, ok, merci, monsieur. Merci. Très bien. Merci beaucoup. À la semaine prochaine. Merci.